سورت نشرح محمد چودید رسول امین خدا برخاست ز خواب علم نشرح محمد ہموار بشو بر عید الدل بگزار بخواب علم نشرح محمد ہموار بشو بر ای رفعت حفدر در مالا اللہم صلی علی محمد وعلی آل محمد در ہفت بہشت بشو بر داخل بر دوزخ بر نظر علم نشرح محمد قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرح محمد در ہفت بہشت بشو داخل کن نظر مولا عرش بریرا ہفت بدی در در بلیالا اللہم صلی علی محمد وعلی آل محمد اہل محمد و جزم محمد نظم محمد فتان محمد و عین محمد بنان محمد اسبو محمد و اتمع محمد و رسغ محمد کتف محمد عزوت محمد جزامت محمد اللہم صلی علی جمت وفرت لمت حجرت محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد جبین محمد متین محمد مکین مدین محمد عزین محمد وزین زین محمد شین شین محمد نظر دین محمد و دین محمد حرکت محمد و فرقت محمد جماعت تلاوت ولایت امانت رسالت دیانت و حجت و لجت و سنت محمد اللہم صلی علی جمت محمد اللہم صلی علی حنین محمد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد عصب بطن محمد بطن جو محمد شب جزو محمد غسل وضو محمد عصب جزم محمد عصب جذب عصب دلب اصول وصول بطول قبول رسول محمد اللہم صلی علی جزام محمد انتقام محمد الزام محمد احترام محمد عنوان بیان قرآن لسان فتوان محمد اللہم صلی علی جذبت محمد حدت صباحت ملاحت ولایت عذوبت عطوفت انوست نظامت محمد اللہم صلی علی صلو علی اللہم صلی علی محمد وعلی آل محمد اذبار محمد انتبار محمد اعتبار محمد افتقار محمد علاج محمد سعود محمد لیلت معراج محمد کشف الدجا محمد والضحى محمد واللیل اذا سجا محمد ثم دنا فتدلى ثم دنا فتدلى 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 فكان قاب قوسين او ادنى ثم اوحى الى عبده ما اللہم صلی علی محمد اللہم صلی علی بالعمرک انہم لفی سکرتہم یعمون صلی علی محمد وبعمرک علم نشرح لک صدرک بعرفان محمد ورفعنا لک ذکرک فی شان محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد جمل محمد کمالات محمد عبادات محمد ولایات محمد اطاعات محمد ریاسات محمد حجات محمد عادات محمد عدم محمد حرکت سکون محمد حیات موت محمد نظم فوت محمد عدم قوت محمد شوکت عود محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ